بونجور لي زامي، تنتمنى يكون كل شيء بخير وعلى خير. وشكرا بعدا بزاف على التفاعل ديالكم مع لي كويز اللي تندير واللي تنحط في المنتدى ديال اليوتيوب، وتنتمنى دائما تبقاو تفاعلوا معاهم باش انا نزيد نجتهد ونزيد نتطور اكثر فاكثر. بون، في هذا الفيديو غادي نشوفوا اجوبه جد متداوله في الحياه اليوميه. نشوفوا اجوبه اللي غادي تساعدك باش انت تندمج في المجتمع وانت تعرف كيفاش تعبر على الراي ديالك، سواء مع الاصدقاء ديالك في العمل، في المدرسه، في الشارع او وسط العائله. بون، on commence. Tu as de grandes qualités. Tu as de grandes qualités. هي عندك صفات زوينين. هذه تنقولوها من تنبغيو نجاملوا شي واحد، يعني تنبغيو نجاملوا شي واحد تنقولوا له tu as de grandes qualités. انت فيك صفات زوينين، انت زوين بهذا المعنى. Tu ne ferais pas de mal même à une mouche. Tu ne ferais pas de mal même à une mouche. يعني انت ما تقدر تأذي حتى دبانه بحال تنقولوا بالدارجه، وهذا هو يعني المقابل ديالها اون فرونسي. Tu ne ferais pas de mal même à une mouche. يعني انت ما تقدر تأذي حتى دبانه. même à une mouche يعني une mouche وهي دبانه. Tu aimes te sentir utile. Tu aimes te sentir utile. انت تتبغي تحس براسك بانك تفيد المجتمع، تتقدم واحد الخدمه للمجتمع. Tu ne prends aucune décision à la légère. Tu ne prends aucune décision à la légère. يعني انت تتاخذ القرار بواحد الرويه وبواحد التعقل. يعني انت ما تتاخذش واحد القرار بواحد النوع من الطيش. Tu ne prends aucune décision à la légère. Tu réfléchis toujours avant d'agir. انت تتفكر دائما قبل ما تدير واحد الحاجه. avant d'agir يعني قبل ما تدوز لاكسيون تتفكر مزيان. tu réfléchis toujours تتفكر مزيان دائما قبل ما دير الحاجه. tu es romantique. tu es romantique يعني انت رومانسي او انتيا رومانسيه. tu es romantique. tu as une vision idéalisée de l'amour. tu as une vision idéalisée de l'amour يعني انت عندك واحد الرؤيه مثاليه على الحب. tu as une vision انت عندك رؤيه مثاليه على الحب. يعني هادو هما الجمل المتداوله في الافلام الفرنسيه، وهما جمل من صميم الواقع، يعني تعبروا على الواقع، ويعني جمل جد متداوله. tu es mystérieux. tu es mystérieux انت يا ما واضحش. لو ميستير هو الغموض، شي حاجه ما واضحاش. لو ميستير هو الغموض، شي حاجه ميستيريو يعني غامضه. ميستيريو مجهوله غامضه. tu es mystérieux نتايا ما واضحش. tu es insaisissable. اسمع مزيان. tu es insaisissable يعني ما عندنا منين نشدوك، يعني انت ما يمكنش نشدوك، يعني دائما انت تفلت لينا سواء في الهضره او في يعني تتعرف كيفاش تسلك راسك، كيفاش ما تنقدروش نشدوك، ما تقدروش نحصلوك. tu es très attaché à ta maison. tu es très attaché à ta maison. هذه مثلا تتقولها المراه لصاحبتها، تتقول لها انت متشبته بالدار ديالك وتتبغي تكوني في الدار ديالك وتتبغي تبقاي في الدار ديالك. tu es très attaché انت متعلقه بالمنزل ديالك. tu aimes meubler et décorer avec soin. tu aimes يعني هذه الهضره تتقال entre les filles. tu aimes meubler et décorer avec soin. تتبغي يعني تأتي وتزيني الدار ديالك بواحد avec soin يعني بواحد الشكل كبير. tu aimes meubler et décorer avec soin. je suis tout le temps sur les nerfs. je suis tout le temps sur les nerfs يعني ما تنقراوش ديك اف اس، نقراو لي نير يعني انا دائما على الاعصاب ديالي. je suis tout le temps sur les nerfs. je n'ai plus envie de vivre comme ça. je n'ai plus envie de vivre comme ça يعني ما باغيش نعيش انا بحال هكا، ما باغيش وما عنديش القانه وما عنديش الرغبه باش نعيش comme ça بحال هكا. je ne suis pas heureuse. je ne suis pas heureuse أنا ماشي سعيدة، أنا ماشي فرحانة. le contraire je suis heureuse.
je suis heureuse. كومون اكسبليكي سا، هذه تجي في اطار الكلام، في سياق الكلام. تنقولوا كيفاش نشرح لك هذا الشيء. حنا تنقولوا كيفاش نشرح لك هذا الشيء، لي فرونسي تيقولوا بون كومون اكسبليكي سا، يعني هذا هو المقابل ديالها. ساكوانس يعني القضيه تزيرات، القضيه تكوانسات. هذه تتقال حتى هي في الحياه العامه. ساكوانس قضيه تزيرات، مثلا في شي امبوتياج، ازدحام، في اي حاجه ساكوانس. سي لانفيرس كي سو برودوي، العكس هو اللي وقع. سي لانفيرس، العكس كي سو برودوي، اللي وقع. هذه تجي كذلك في سياق الكلام. جو ne veux pas d'enfant، هذه تقولها مثلا المرأة تكون باقا عند الزوجات، تقول جو ne veux pas d'enfant، يعني انا ما بغيتش الدراري دابا. جو ne veux pas d'enfant. Je voulais faire des projets. يعني بعد ما البنت تكون ما باغياش تزوج، تقول انا جو فولي فير دي بروجي، انا عندي باغي ندير شي مشروع ديالي، نقرا، ندير شي حاجه. جو فولي فير دي بروجي، بغيت ندير مشاريع ديالي او مشروع ديالي. j'ai décidé de refaire ma vie، يعني انا قررت باش نعاود حياتي من جديد، يعني نبدا مرحله جديده في حياتي، نطوي الماضي، يعني نطوي شي حاجه دازت في الماضي ونبدا حياتي من جديد. refaire يعني نبدا من جديد. c'est dur à réaliser، يعني صعيب باش تحقق هذا الشيء. c'est dur، صعيب à réaliser باش تحقق هذا الشيء. il accepte mon passé، يعني رضا بالماضي ديالي وقبل الماضي اللي كان عندي. il accepte mon passé. il ne m'a jamais mis de pression، يعني ما عمرو ما زيرني. il ne m'a jamais mis de pression. la pression هو الضغط او زيرني بالدارجه. il m'aime، تيبغيني. يحبني، il ne m'aime pas، ما تيبغينيش، لا يحبني. il est attentionné، يعني تيهتم بيا. il est attentionné، تيهتم بيا. il est intelligent، يعني ذكي مع راسو. il est intelligent، ما تنقراوش الطفل الاخر. c'est un gars stable، هما هكا هادي فلاغو تيقولوا تتكتب هكا جي ا ار اس، ولكن تتقرا بحال هكا ان غا، هما تيقولوا هكا ان غا يعني مفتوحه تتبقى ما تنطقوش بديك الار. c'est un gars stable، يعني وليد او ولد ستابل، يعني شاب، يعني مستقر في الحياه ديالو. ستابل يعني مستقر في الحياه ديالو، يعني خدام، عنده الدار، عنده كذا، عنده. c'est un gars qui gagne correctement sa vie، يعني واحد الشاب يعني اللي مصور طرف الخبز، تيعيش باخر وعلى خير في الحياه ديالو، يعني خدام على راسو. c'est un gars indépendant، يعني شاب مستقل، عنده الدار ديالو، يعني ماشي ساكن مع والديه اواتي. c'est un mec idéal، يعني واحد الصديق مثالي. un mec هو صاحبي، هو صديق ديالي، عشيري. c'est le type de personne que je voulais، يعني هذا هو النوع ديال الاشخاص اللي انا باغيه. c'est le type de personne que je voulais. ce sujet me préoccupe، هذا الموضوع يعني تيشغل البال ديالي. me préoccupe يعني تنفكر فيه بزاف ويشغل بالي. c'est la première fois، هذه هي المره الاولى. c'est la première fois. on est foutu، هي مشينا فيها. on est foutu. j'ai besoin de vider mon sac، يعني بغيت نخوي القلب ديالي، بغيت يعني نهضر، بغيت نفرغ القلب ديالي ونخوي داكشي اللي فيه ونهضر معاك. j'ai besoin de vider mon sac. les français تيقولوا vider mon sac، vider ton sac يعني يا خوي داكشي اللي في قلبك.
il est devenu distant. il est devenu distant يعني هذه مثلا المرأة تتعاود على راجلها تقول il est devenu distant يعني ولا مبعاد براسو. il est devenu distant يعني مبعاد براسو. il me manquait de respect. il me manquait de respect يعني ولا تقلل عليا الاحترام. il me manquait de respect. il n'avait jamais fait ça auparavant. il n'avait jamais fait ça auparavant يعني ما عمره ما دار هذا الشيء من قبل. auparavant من قبل. il n'avait jamais fait ça auparavant. je préfère attendre. je préfère attendre يعني انا نفضل انني نتسنى. هذه تقول لك كذلك البنت تقول يعني انا ما جانيش الراجل بخدمته بدارو جو بريفير اتوندر يعني نفضل انني نتسنى تيجيني رزقي. je préfère attendre. t'es un gros menteur. t'es un gros menteur يعني انت اكبر كذاب. un gros اكبر menteur كذاب. t'es un gros menteur كذاب كبير. j'ai fouillé son téléphone. j'ai fouillé son téléphone يعني قلبت في البورتابل ديالو. j'ai fouillé هي فتشت قلبت بحثت. j'ai fouillé son téléphone. attends une semaine. attends une semaine تسنى واحد السيمانة. attends une semaine. attends une semaine تسنى واحد السيمانة. t'as plus qu'à attendre. t'as plus qu'à attendre ما عليك غير تسني أو غير تسنى. t'as plus qu'à attendre ما عليك غير تسنى. t'as plus qu'à attendre. il y a un homme qui te correspond. il y a un homme qui te correspond دايما يعني كاين دائما واحد الراجل اللي غادي يناسبك. غير صبري كما تجي في الهضره. il y a un homme qui te correspond يعني كاين الراجل اللي غادي يواتيك ويوالمك ويناسبك ne fais pas cette erreur ما ديرش هذا الخطأ. ne fais pas cette erreur ما ديرش هذا الخطأ. attends qu'il cherche à te parler. attends qu'il cherche à te parler. هذه شي وحده تبغي تحرش شي صاحبتها تقول له وتسنى خلي تيعيط لك هو او تيتصل بك هو. attends تسناي qu'il te cherche à te parler خليه هو يقلب يهضر معاك.